دەۋاتىمىز، يېڭى يىپەك يولىنىڭكى كونىسى بار. مىلادتىن بۇرۇن 137دە خەن سۇلالىسىنىڭ گېنېرالى جاڭ چيەن بۈگۈنكى بىزنىڭ شەرقىي تۈركىستانغا ھونلارغا قارشى بىر ئىتتىپاق تۈزۈش ئۈچۈن ئەسكىرىي جاسۇسلۇق ۋەزىپىسى ئۈچۈن ئەۋەتىلگەن. بۇ جاسۇس ھەيئىتى بىلەن بىرلىكتە ھونلار تەرىپىدىن تۇتۇۋېلىنغان. ھونلار بۇنى تۇتۇۋېلىپ، ھون بېگىگە قۇل قىلىپ بەرگەن. 10 يىل تۇرۇپ، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئۇنتۇماي، قېچىپ، ئۇ غەربىي دىيار دەپ ئاتالغان بۈگۈنكى بىزنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىپ، ۋەزىپىسىنى تاماملاپ، دوكلاتلىرى بىلەن خەن سۇلالىسىنىڭ پايتەختى چاڭئەنگە قايتقان. چاڭئەن ۋە يا لوياڭ. قايتقاندىن كېيىن ئۇ كۈندىن ئېتىبارەن شىمالدىكى ئەڭ كۈچلۈك دۈشمەن بولغان ھونلارغا قارشى ئىتتىپاقداش تېپىش مەقسىتىدە بۇ يول ئېچىلدى. بۈگۈن يىپەك يولى دېيىلگەن نەرسە خىتايلار يىپەك يولى دېگەن ئەمەس. 19-ئەسىردە گېرمانلار قويغان ئىسىم يىپەك يولى دېگەن ئاتالغۇ. پەقەت خىتايلار ئۈچۈن يىپەك يولى مۇھىم. قايسى جەھەتتىن مۇھىم؟ بۇ دۆلەتنىڭ بىخەتەرلىكى ۋە ئەبەدىي ئەمىنلىكى، ئىزچىل تەرەققىي قىلىش ئۈچۈن يېڭىسىمۇ، كونىسىمۇ مۇھىم. نېمە ئۈچۈن؟ بۇنىڭ سەۋەبلىرى ئىنتايىن ئۇزۇن. مەن بۇ يەردىكى نەرسىلەرنى بىر-بىر سۆزلەشكە ۋاقتىم يەتمەيدىغانلىقى تۈپەيلى بىراز ئاتلاپ ماڭىمەن. بۈگۈن خىتاي 1 مىليارد 360 مىليون نوپۇسى بار، دۇنيادا بىردىنبىر ئىدىيىنى بىرلىككە كەلتۈرۈش كېرەك دەيدىغان پەلسەپىنى ئىجرا قىلالىغان مىللەت. ھالبۇكى، ئىنساننىڭ تەبىئىتىگە، فىترىتىگە زىت. ئىككى قوش كېزەكمۇ تۇغۇلغاندىن كېيىن ئىدىيىسى بىر بولماسلىقى مۇمكىن، لېكىن خىتاي ئىنساننىڭ تەبىئىتىگە، فىترىتىگە زىت پەلسەپىنى تەرەققىي قىلىدىغان بىر مىللەت. بۈگۈن بۇلارنىڭ ئۆزگەرمىگەن 2500 يىللىق يېزىقى بار. يېزىق ئۆزگەرمىدى دېگەن گەپ، مەدەنىيەت ئۆزگەرمىدى دېگەن گەپ. مەدەنىيەت ئۆزگەرمىدى دېگەن گەپ، دوست، دۈشمەن، ھېسسىياتى، خاتىراتى، ھافىزاسى، مېمورىسى ئۆزگەرمىدى دېگەن گەپ. شۇڭا خىتاينىڭ 2500 يىل بۇرۇن بەللىگەن ھون، كۆكتۈرك، ئۇيغۇر ۋە بۈگۈنكى بىزلەر ئەبەدىي دۈشمىنى. دوستى كىم؟ ئۇنىمۇ ئوبدان بىلدى. بىز يېزىقنى كۆپ ئۆزگەرتكەچكە، دىننى كۆپ ئۆزگەرتكەچكە، بىزنىڭ ھېسسىياتىمىز كۆتۈرۈلۈپ كەتكەن نۇرغۇن نەرسە. بىلگە قالغاندا بار. خىتاي ئانالىزى كېيىنكى بىزنىڭ سۇلتانلىرىمىزدا، پادىشاھلىرىمىزدا، ھەتتا بۈگۈنكى سىياسەتچىلەردە بولمىغان. چۈنكى ئىزچىللىق دېگەن نەرسە.